لائن ءِ سرا مارا جوائن کتا رپورٹر شریف ابراہیم ءَ۔ جی شریف، چے تفصیلات ءَ؟ گوادر ءِ ساحلی دمگ جیونی بندری ءَ دریا ءِ تہا 42 فٹ ءِ مزنیں فیمیل بلیو ویلے ءِ مردہ حالت ءَ کہ گندگ بیتا۔ ماہر ماحولیات عبدالرحیم بلوچ ءِ گوشگ ءِ مطابق ءَ بلیو ویل دنیا ءِ مزنیں ویل انت۔ ماہرین گوشگ انت کہ اے ویل پیسرا ہم گوادر ءِ دمگ ءَ گندگ بیتگ، آئی ءِ نشانی ہم جیونی ءَ ہم ہست انت۔ عبدالرحیم بلوچ ءِ گوشگ انت کہ اشانی مرگ ءِ سبب مزنیں بحری جہازانی گوما ٹکرائینگ ءُ آپ ءِ تہا آپ ءِ ہما ہرابی ءِ سبب ءَ ءُ آکسیجن ءِ کمی ءِ سبب ءَ ءُ دومی نیمگ ءَ مزنیں مزنیں کہ ماہور کہ دور دیگ بنت تو آیانی تہا کاینت تو پساں، چریشی ءَ چہ اشانی موت واقعہ بنت۔ جی۔ شریف، گڑا محکمہ فشریز اتکا چار ءُ ٹپاس کنگ ءِ واستہ؟ جی، ہما کہ WWF ءِ کہ عملہ ایں، آ ہستیں دریا ءِ تہا ہما فیمیل بلیو ویل ءِ آئی ءِ پیمائش ہم کتگ ءُ ہما مرتگیں فیمیل بلیو ویل ءِ کہ DNA آیاں ٹیسٹ ہم زرتگ ات ءُ آئی ءِ موت ءِ ہما اصل سبب ءَ چارنت کہ آئی ءِ اصل وجہ چیا چی بیتگ۔ جی۔ جی، دریا وردانی چی گوشگ ءَ، انچو کہ آیانا باز تجربہ است، یعنی بازیں وہد جسے تیاب ءَ گوزی۔ ایشانی اصل سبب ہمیش انت کہ ہما ماہرین ءَ گوشتگ ات کہ مزنیں جہازانی گوما ٹکرائینگ اور دگہ ہما مزنیں ماہور کہ استاں، آیانی توکا استیں، ہما پستگ ءِ سبب ءَ چہ اور دومی ایش کہ آکسیجن اشاں ہما نہ ملگیں اور یکے ہما دریا کہ ہما رب بیتے، ہما دریا ءِ وجہ ءَ چہ بھی ہم اشانی ہما موت واقعہ بیت۔ باز باز منتوار شریف ابراہیم، جیونی ءَ چہ مارا تفصیلات دئیگ ءَ بوتا۔ جیونی بندر سمندری حدود ءَ جیسے یک نایاب ترین نسل ءِ ویل ماہیگ جیسے گندگ بوتگ، حالانی ردا ویل مرتگ۔ ادا حال ءَ دیما بریں۔